بۇنىڭدىن 27 يىل بۇرۇنقى 1997-يىلى 5-فېۋرال كۈنى زورسەندىكى غۇلجا ياشلىرى نۆلدىن تۆۋەن قەھرىتان سوغۇققا قارىماي، كۆكرىكىنى كېرىپ مەيدانغا چىقىپ، ئۆزلىرىنىڭ ئەركىنلىككە بولغان تەشنالىقى ۋە خىتاي ھاكىمىيىتىگە بولغان نارازىلىقىنى نامايان قىلىشقان. بىراق ئۇلارنىڭ بۇ ھەرىكىتى باستۇرۇشقا ئۇچرىغان ئىدى. بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقىنىڭ 27 يىللىقىنى خاتىرىلەش پائالىيەتلىرى ئۆتكۈزدى. گېرمانىيە، گوللاندىيە، بېلگىيە ۋە نورۋېگىيە قاتارلىق ياۋروپا دۆلەتلىرىدە، ئامېرىكىدا، تۈركىيەدە ۋە ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە شېھىتلەرنى خاتىرىلەش پائالىيەتلىرى ۋە نامايىشلار ئۆتكۈزۈلدى. گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا، ئامستېردامدىكى دام مەيدانىدا، ياۋروپا ئىتتىپاقىنىڭ مەركىزى بريۇسسېلدا ۋە نيۇ يوركتىكى دەۋر مەيدانىدا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. قىرغىزىستاننىڭ جالال ئاباد شەھىرىدە جەم بولغان ئىتتىپاق جەمئىيىتى ئەزالىرى 5-فېۋرال غۇلجا شېھىتلىرىنى خاتىرىلەپ دۇئا تىلاۋەت قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى، ئۇيغۇر ھەرىكىتى ۋە تۈركىيەدىكى شەرقىي تۈركىستانلىق ۋە تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقىنىڭ 27 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلدى. باياناتتا كۆرسىتىلىشىچە، 1997-يىلى غۇلجا ئۇيغۇر مەشرەپلىرىنىڭ جىنايەت دەپ قارىلىشى ۋە چەكلىنىشى بۈگۈنكى كۈندىكى مەدەنىيەت قىرغىنچىلىقىنىڭ باشلىنىشى. خىتاينىڭ ھازىرقى سىياسىتى تۇيۇقسىز چىققان ئەمەس، بەلكى ئۇيغۇر مەدەنىيىتىنى ۋە خىتاينىڭ كونتروللۇقى سىرتىدىكى ھەرقانداق ئاممىۋى ئېقىمنى، ئاممىۋى پائالىيەتنى زوراۋانلىق بىلەن باستۇرۇشنىڭ ئۇزۇن يىللىق نەتىجىسى. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى ۋە ئۇيغۇرلارنىڭ كۈچىنى كۆرگەنلىكى ئۈچۈن، ئاخىرى ئىرقىي قىرغىنچىلىقتەك ۋەھشىي ئۇسۇلنى قوللاندى. خەلقئارا جەمئىيەت خىتاينىڭ دەسلەپكى يىللاردا باشلىغان بۇ قەبىھ مىللىي قىرغىنچىلىقىدىن ساۋاق ئېلىشى، شۇنداقلا بۈگۈنكى كۈندە بولسىمۇ ئۇنىڭدىن ھېساب سورىشى كېرەك ئىكەن. ئىگىلىنىشىچە، بېيجىڭدىكى بىر سوت مەھكىمىسى جاسۇسلۇق جىنايىتى بىلەن 5 يىل ئىلگىرى قولغا ئېلىنغان ئاۋسترالىيەلىك يازغۇچى ياڭ خېڭجۈنگە ئۆلۈم جازاسى بەرگەن. ئاۋسترالىيە ئەمەلدارلىرىنىڭ سۆزىگە قارىغاندا، بۇ جازا كېچىكتۈرۈلۈپ ئىجرا قىلىنغان بولۇپ، 2 يىلدىن كېيىن مۇددەتسىز قاماق جازاسىغا ئۆزگەرتىلىشى مۇمكىن ئىكەن. خىتايدا دۆلەت مەجلىسى ھەققىدە بىيولوگ يازغان ئاكادېمىك ۋە رومان يازغۇچىسى ياڭ 3 يىل داۋاملاشقان ئىسپات ئاڭلاش يىغىنىدا ئاشكارا ئېلان قىلىنمىغان ئەيىبلەشلەرنى ئىزچىل رەت قىلغان. تاشقى سىياسەت مۇتەخەسسىسلىرىنىڭ سۆزىگە قارىغاندا، بۇ ئىش ئاۋسترالىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئۇزۇندىن بۇيان داۋاملىشىۋاتقان جىددىيلىك تېخىمۇ كۈچىيىشى مۇمكىن. قازاقىستان 2 يىل ئىچىدە كاسپىي دېڭىزىدىن ھالقىغان لىنىيەدىكى نېفىت بىلەن تەمىنلەش مىقدارىنى 3 مىليون توننىغا يەتكۈزىدۇ. 2023-يىلى كاسپىي دېڭىزى لىنىيەسىدە 1 مىليون توننا نېفىتنىڭ توشۇلغانلىقى خاتىرىلەنگەن بولۇپ، مۆلچەرلىنىشىچە، 2024-يىلى 1 مىليون 500 مىڭ توننا نېفىت بىلەن تەمىنلەيدىكەن. ۋېنگرىيە باش مىنىستىرى ۋىكتور ئورباننىڭ پارتىيە پارلامېنت ئەزالىرى پارتىيىنىڭ شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا كىرىش تەكلىپى ھەققىدە بېلەت تاشلاش ئېلىپ بارىدىغان جىددىي يىغىنىنى بايقۇت قىلدى. ئالتە ئۆكتىچى پارتىيە پارلامېنتى يىغىنى قوللىغان بولسىمۇ، لېكىن ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ بايقۇت قىلىشى بىلەن بۇ مەسىلە مۇزاكىرە قىلىنمىغان. خەۋەر قىلىنىشىچە، ئوتتۇرا شەرقتىكى زىددىيەتلەر شىركەتنىڭ سېتىلىشىغا تەسىر كۆرسەتكەنلىكتىن، ئامېرىكا رېستوران زەنجىرى ماكدونالدنىڭ كىرىمى ئۆتكەن يىلنىڭ ئاخىرقى پەسلىدە بازار مۆلچەرىدىن تۆۋەن بولغان. شىركەت باياناتىدا 4-پەسىلدە ئۇرۇش بەزى چەت ئەل بازارلىرىغا مەقسەتلىك تەسىر كۆرسەتتى، دېگەن. تۈركىيەدە ئۆتكەن يىلى 2-ئاينىڭ 6-كۈنى يۈز بەرگەن ۋە 11 ئۆلكىدە كەڭ كۆلەملىك بۇزغۇنچىلىق پەيدا قىلغان يەر تەۋرەشنىڭ بىرىنچى يىللىقىدا ھاياتىدىن ئايرىلغانلار خاتىرىلەندى. 2023-يىلى 6-فېۋرال يۈز بەرگەن قەھرىمانماراشنى مەركەز قىلغان يەر تەۋرەشنىڭ تەسىرىگە ئۇچرىغان ئۆلكىلەردىكى پۇقرالار يەر تەۋرەشنىڭ خاتىرە كۈنىدە كېچىنى كوچىلاردا ئۆتكۈزدى.